إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد وعبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات.
اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. تقبل الله. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുർറാഹിമീനായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ സദുദ്ദേശങ്ങളെല്ലാം സാധിപ്പിച്ചു തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പാപങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ വിഷമങ്ങള്, പ്രയാസങ്ങള്, ബുദ്ധിമുട്ടുകളൊക്കെ മാറ്റിത്തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്ക് പൂർണ്ണ ശമനം നൽകണേ അല്ലാ. ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ. ദീർഘായുസ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ തൊഴിലുകളിൽ ഖൈറും ബറക്കത്തും അഭിവൃദ്ധിയും സ്ഥിരതയും പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. വിഷമങ്ങളെല്ലാം നീ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. തൊഴിലില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിലുകൾ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, തൊഴിലില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിലുകൾ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, ഞങ്ങളുടെ മക്കളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങളിലും സ്വാലിഹാത്തുകളിലും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, ഞങ്ങളുടെ എല്ലാ ആഗ്രഹങ്ങളും നീ സഫലീകരിക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ എല്ലാ ആവശ്യങ്ങളും പൂർത്തീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹ്, പടച്ച റബ്ബേ, അപകടങ്ങൾ, അത്യാഹിതങ്ങൾ, ആപത്ത്, മുസീബത്തുകളിൽ പെടുത്തല്ല അല്ലാ. ഞങ്ങളോട് ദുആ വസിയ്യത്തുകൾ അറിയിച്ച പലരുമുണ്ട്. അവരുടെ ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ നാട്ടിൽ നീ സലാമത്ത് നൽകണേ അല്ലാ. സമാധാന അന്തരീക്ഷം സ്ഥാപിക്കണേ തമ്പുരാനെ. ലോകത്ത് റഹ്മാനെ, ലോക നേതാക്കന്മാർക്കിടയിൽ നീ സമാധാനം പുനഃസ്ഥാപിക്കണേ അല്ലാ. യുദ്ധ കൊതിയന്മാരെ നീ പരാജയപ്പെടുത്തണേ അല്ലാ. യുദ്ധം അവസാനിപ്പിച്ച് ഗൾഫ് നാടുകളിൽ സന്തോഷങ്ങൾ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, യുദ്ധം അവസാനിപ്പിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രവാസികളെ വിഷമിപ്പിക്കല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പ്രവാസികളെ വിഷമിപ്പിക്കല്ല അല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രവാസികളെ കൈവടിയല്ല റഹ്മാനെ. അവരുടെ വിഷമങ്ങളൊക്കെ ദൂരീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാ, മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. തൊഴിലില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിൽ നൽകണേ അല്ലാ. ഭവനങ്ങളില്ലാത്തവർക്ക് നല്ല ഭവനങ്ങൾ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, എല്ലാ ആവശ്യങ്ങളും പൂർത്തീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ സഹായിച്ചവരെ നീ കൈവടിയല്ല അല്ലാ. ഞങ്ങൾ പലരുടെ ആവശ്യങ്ങൾ പറഞ്ഞപ്പോ പലരും സഹായിച്ചവരുണ്ട്. അല്ലാ, നിന്റെ ഖജനാവിൽ നിന്ന് അവരുടെ ആവശ്യങ്ങൾക്ക് നീ റഹ്മാനെ, നിന്റെ ഖജനാവിൽ നിന്ന് ആവശ്യാനുസരണം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ സഹായിക്കണേ അല്ലാ. നീ സഹായിച്ചില്ലെങ്കിൽ ഞങ്ങൾ പരാജയപ്പെട്ടു പോകും റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങൾ എന്താണെന്ന് നിനക്കറിയുമല്ലോ റബ്ബേ. നീ സാധിപ്പിച്ചു തരണേ അല്ലാ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ.
സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم